صاحب کدا ویڈیو جوړو کو چاره مزدار موټر دی دا د رکشل درای پکښ ویډا ته د چټای ته پکښ चल दपिए चल दपिए पति सुराज चेन चले वेरी गुड अला अला भाई सारे जबरदस्त स्टीयरिंग माप से गोरे ये कर दे लाइट माइट थिएटर मजदार दोने देवे सुन के दो के दो هذا شيء شاف بلطة ما سيتو كان يجب أن تدورو جولاي تيجي يا يا لاد در بلقا لاد ما بلو أصلا جو راجي تكشي لاد بلس بي ها بل فيديو شوري وا فيديو شوري دا ما دور نزدي ما خجرا ولا ستيرينج ترى دا ستيرينج ور غرزو أبو ناو دريفر راوتة جا Light, red light, fluoride, average double light. Huh?